گهوڙا ڙي گهوڙا ڙي ڏائڻ ڏائڻ ڏائڻ. چپ ڪر ڪٿي آ ڏائڻ. تون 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 تون. مان ڏائڻ ناهيان مان راڻي آهيان. راڻي آهين ته پوء ٻوٿ کي ڏهي ڇو ٿڦي اٿئي؟ سمجهي ويس ٻوٿ کي ڏهي ان لاء ٿڦي اٿئي ته جيئن ٿڦائي پوء ٻلين کان چٽرايان. پوء ڇو دشمن ٿئين پاڙي جي ٻلين جي، سڀاڻي اهو چٽي چٽي گذاري وڃن ته پوء؟ چپ ڪر ڪارا ديڳڙا. توکي هاڻ ڳالهه ٻڌ نه، جي توکي هروڀرو اهڙو شونق آ نه، تون ٻوٿ کي ڏهي ٿڦي، پوء هن ٻلي کي حڪم ڪر، ڏس ٻلو ڪيئن ٿو چٽي، اصل ڪلين، صاف، شفاف. چوندا آهن ته ماڻهو ڀلو نه هجي ته ڳالهه ڀلي ڪري. تون نه ڳالهه ڀلي ٿو ڪرين نه ئي وري تون ماڻهو ئي ڀلو آهين. نه پوء هن مهل جو هتي اڌ رات جو ڇا تنهنجو مطلب ڇا آهي ته چوري ڪرڻ نڪتي آهين نه؟ جهر ڪنهن جاء جي، مان سمجهي ويو آهيان. مان صبح جو سڄي پاڙي کي ٻڌائيندس ته جيڪي به چوري ٿئيو ٿي، هيء ٿي چوري ڪريو مائي. مان چور آهيان ته تون ڪير هين هتي؟ مان مان ته ائين آيس، ٻڌايانء ته مان ڇو آيو آهيان؟ ها ٻڌاء. اعتبار ڪندينء؟ ها. الائي متان اعتبار نه ڪرين ته؟ اعتبار ڪندس، تون هاڻي ڳالهه ڪر. قسم کڻ پهرين اعتبار ڪندينء ته پوء ڳالهائيندس مان. مون کي قسم آ تنهنجي ان ڪاري منهن جو، هاڻي ڳالهه ڪر. ته پوء ٻڌ. ها. ستو پيو هوس. هنڌ تي، کٽ جي مٿان هنڌ وجهي ستو پيو هوس. ننڊ گهري، اصل کونگهرا، دنيا جي خبر نه هئي ته گهڻي ويهين سئو آ، هيڏي ڇا ٿو وهي واپري، هيڏي ڇا ٿو وهي واپري. توکي اهي خبر پوندي ڪٿي آ؟ مان ڳالهه ٿو ٻڌايانء نه، خواب پيو لهان. ها، ائين اوچتو ڏسان ته تون پنهنجو پاڻ کي سينگاري، من معشوق ٿي، اصل بليو لائين وانگر اچي منهنجي ڀرسان بيٺينء، منهنجي مٿان بيهي مون کي چئي، دلبر! اٿ مٿي، تون ستو پيو آهين گهوڙا کپائي، مان هتي بيچين ۽ پريشان آهيان، توکان سوا مان مري ويندس، انهيء جي ڪري تون مهرباني ڪري مٿي اٿ. مان جو ائين اٿيس، ڪاريء وارا ڪک، ڪا شيء نه لڀي. هيڏانهن ڳوليم، هيڏانهن ڳولين، مون چيو وئي ڪاڏي؟ کٽ هيٺان هليو ڪوڙ، ڪوڙ، سنئون سڌو ڪوڙ. ڇا جو ڪوڙ آ؟ اهو جيڪي به تو خواب جي ڳالهه ڪئي، سنئون سڌو ڪوڙ آ. اهو ڪڏهن به نٿو ٿي سگهي. ڀلي دنيا جا سڀ مرد مري وڃن، کپي وڃن، مجال آ جو مان توسان شادي ڪيان. الله! موئي ساهه جو، ڪنهن کي ڏجو نه، دنيا جا سڀ مرد مري وڃن، پوء به مان ڪنهن ڪم جو ناهيان، تنهنجو ڏوهه ناهي. توهان آهيو ئي ظالم، توهان دهشتگرد آهو، توهان پهرين ڪنهن سان پيار جو پيچ پهرين پهرين تون ڳالهه ٻڌ، توکي ڏيندو ڪير ڇوڪري، هن دور ۾ غريب کي ڪير ڪتي به نٿو ڪاهي ڏي، تون وري منهنجي ڳالهه ٿو ڪرين. ڇو، تون انسان ناهين؟ نه مان انسان آهيان، مان ڇوڪري آهيان. ها ڇوڪري به ماڻهن ۾ هوندي آهي نه، يا تون تون اٺ. ماڻهو ڪٿي آهين، تون ته ڪارو پاڏو لڳو پيو آهين. اڙي مان ڪارو هان، ڀورو هان، ڪنو هان، آهيان ته تنهنجو نه، تون سمجهين ڇونه ٿي. اهو توکي ڪنهن چيو تون منهنجو آهين، تون منهنجو ناهين. بس تنهنجو ڏوهه ناهي، غريب جو دنيا ۾ ڪير به ڪونهي ڪو. غريب ڄمي ئي نه ته بهتر آ نه. تڏهن ته چون ٿا نه ته غربت ئي وڏي گار آهي. مان هڪ ته رنگ جو ڪارڙو، سانورو ۽ ٻيو وري صفا غريب ۽ توهان ته چاهينديون هونديو نه ته ڪو امير ملي، ڪار وارو ملي. بس منهنجي قسمت ڦٽل آ. چوندا آهن نه جيڪا قسمت ڦٽل هوندي آ نه. بس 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 ائين چئي ڪٿي منهنجي دل نه کٽي وڃي. پوء مان باقي ڇا ٿو چاهيان؟